كمتي أقدمنا كنبلو زصنحنا نبيتي كريستيان سلام ننافق سبات كنكون علنا حدا نبيتي كريستيان سلام ينافق الناي زولو ننافق أينا زلنا سلام تايو ونحدا تباهيلو اتي نبيتي كريستيان سلام ناي مزمور دمسي ناي صلوت عطان ناي هيوت ناي حياونت فقري ناي نسحا نبعات منفساوي نبعات اتي ناي منفس قدوس عرفتي نعنا نحنا نافقنا يولنا إذا بيت كلنا زخونت كمزي عينت هيوت نخهلونا تنافق الله من علبات نزنافقوت زي كن مزنافقوت ناي سلام بيت كريستيان قلم بالنا زخونه يخون مؤمن بفلاي دما من اسي كاب بيت كريستيان كرحق ايدلن كاب كريستوس كهدم ايدلني زهاد ملو مخنيات جن الله انتايو انتدا تباهيلو افتي بيت كريستيان زريو مسلينت تايقبر يتصلقو يفنفنو كاو يهدم سلازي مسلينت صلي ديو زهدم زلو ويس نبيت كريستيان صليو ويس كاب كريستوس رحيقو اي فالن نستوعد بار زمن اسيزي كاببونا ديون تفليو كلو نجر صيرو زنبر زلو من اسي كابيت بيت كريستيان يتفتوني يقوم كاب املاخ رحيقكم بيناي ملكعي بيناي ممزني اذا حبرته سبزي اذا من اسيزي حقافي سلازي ساننبر كاب املاك رحق حنت مع انت حاسبه يفلت تمنيون يفلتن انت خونجن افتي بيت كريستيان زقبر مسلينت عيق إلو لعلي عنقرو سلازو وصل على خصادو سلازو غونه كبيت كريستيان كرعات تقديدي لذي سلام بيت كريستيان اتي ناي بيت كريستيان السلام ناي مزمور دمصي نافقنا يلنا ناي صلوت عطان نافقنا يلنا اتي نحياونت فقري نافقنا يلنا اتي ناي نسحن نبعاتن منفساوي نبعاتن اتي ناي منفس قدوس عرفتن نافقنا يلنا ابيت كريستيان لبي هد ابيت كريستيان نفسي ترغاغا ابيت كريستيان دما سبات وي دما سود سبات ناب املاخ يقرب أبانا جن كل يد سلازي بزمان قدزي بزمان ياتسي لبنا ناب آخم اللسي قبو مخنياتو اتسلام كاب عالم ايكونن زركب اتسلام ناي كروستوس سلامي كاب كروستوس يزم زركب أما والسقاوي إيو سمستمسقنا يكون قيتانان أملاخنا المدحنان يسوس كريستوس كم زيلنير سلامي هبكم اللهم سلامي يحدقلكم اللهم اتي أنا زبكم سلام كم تعلم اتبكم السلام أيكونان سلامي زلا أنا ماو سلامي اتا أنا زبكم سلام مدراوي يكونان سماياوي سقاوي أيكونان منفساوي بزياوي يكونن زلا علماء سلامي سلازي سلامي إهبكم الله ناتي سلام كم علم سلام أيكونن إنبار إذا سلام زي كاب علم إن رخو سلام أيكونن كاب كريستوس يسوس إن رخو سلامي نبيتي كريستيان سلام ينافق النالو كم تزمراي لب أملاك قدس داويت زبالو فقر بيتكا كم حوي بلعني له فقر بيتكا خمنتاي بلعني كم حوي بلعني قصيلو دما نبيتي غزي ابي هير نخيد مسفلوني بلبيه تحقسكو يبلو تسبات
نابين نخيد مسبولون تحقوسكو نابيت እግዚአብሔር አምላክ ንخيድ مسبولون تحقوسكو ይሉ ወገናተይ ተመልከቱ ክልተ ነገር ይናለና ሓደ ፍቅር ቤትካ በልዓኒ ከም ሓው ኮይኑ አቃጸለኒ ይሉ ምናልባት ብዛዕባ እዚ እግዚአብሔር እንተዳ ፈቂድዎ بسفيعو كرياهن كلينا كنفتنينا كم فعل إجزابير نلوم جن نبيت إجزابير نحن نسولني تحجز كيلو نبي داوود سلزي إذا قال زي ناي زمراي لبا أملاك قدس داوود راي كخون أي جبوني ناي كلنا دمسي وكخون زلوا مالك ناي كلنا دمسي انت دا خوينو كلنا انت خوينا لنا عفت برخت ተሳተፍቲ ኮይና አለና ማለት ስለዚህ ባርና እግዚአብሔር ቤተሰብ ስለዚህ ናይ ኩልና ድምጽ ይኸውን ዘለዎ ማለት እንታይ ገንዝብል ሎሚ ብዙሓት ሰባት ቤት አምላኽ ሎሚ ብዙሓት ሰባት ቤት አምላኽ ኣብ ኣፍና ኣሎ ኣብ ልብና ግን የለን እወ ኣብ ልብ ብዙሓት የለን ቤተ ክርስቲያን ንሓያሉ ሰባት ከም ልምዱ ኮይና ኣላ ንኻልእ ድማ ቦታ ጥራይ ኮይና ኣላ ግና ብሓቂ ንሱ ድትይወ ግና ብሓቂ ንሱ ይኮነን ቤተ ክርስቲያን እንታይ እያ ቤተ ክርስቲያን እንታይ እያ ቤተ ክርስቲያን كمت نحنا نحاسبه كمت نحنا نعقنه كمت نحنا نقومته يكون بيت كريستيان حدا وانا كريستوسي هناسياون نسي سلازي بيت كريستيان نا امنت بيتيا بيت كريستيان نا نصحة بيتيا بيت كريستيان نا فقري بيتيا بيت كريستيان نا السلام بيتيا هو إذا ترى يكون بيت كريستيان نهي فوسن نهي محرتن إياه بيت كريستيان نهي فوسن محرتن يا أب أدم زت سبر اللبي يفوس زحامة سبنت يمحر زداخم نفس دما تحدث زتافق سب من قدو يركب من قدنا نمرمرن نتعذبن مو نابي እግዚአብሔር አምላክ نملس بحقي لشعب بحقي ما قدنا نمرمرن نتعذبن مو نام نملس نابي እግዚአብሔር አምላክ نملس ስለዚህ ቅዱስ ዳዊት ናቤት እግዚአብሔር ንخيድ መስበሉኒ ተሐጎስኩ ይል ስለዚህ ናቤት እግዚአብሔር ንخيድ መስበልዎ ብልቡ እንታይ ዝኾነ ዝተሐጎሰ ስለምንታይ ተሐጎሱ ካሊ ቦታ የለን ከምቶም ካልኦት ንቤተ ክርስቲያን ከም ቦታ ጥራይ ዝሐስብዎ ከምቶም ካልኦት ንቤተ ክርስቲያን ከም ልምዲ እንመላለሶ አይበለን ናቤት እግዚአብሔር ንخيድ መስበልዎ ተሐጉሱ ስለምንታይ ተሐጉሱ ይትመልስ ትሕተኸውን ዘለዎ ምክንያቱ አቤት አምላክ ሰላም አሎ አቤት አምላክ ሐቅ አሎ አቤት አምላክ ፍቅር አሎ አቤት አምላክ ምሕረት አሎ አቤት አምላክ ክርስቶስ ኢየሱስ አሎ ተመልከቱ ናይ እግዚአብሔር ቤተሰብ ተመልከቱ ናይ እግዚአብሔር ቤተሰብ እዚ ሁሉ ክንብሎ ዝጸናሕና ብዓለም ኣይንረኽቦን ኢና ምናልባት እንተ ዳረኺብናዮ ሓደ ግዜ ክሕጎሰልካ ክፈትወካ ከለኹም ክብለካ ይኽእል እዩ እቲ ፍጹም ሰላም እቲ ፍጹም ሓቂ እቲ ፍጹም ፍቕሪ እቲ ፍጹም ምሕረት ኣብ ክርስቶስ ኢየሱስ ኣብ እመናሎ ክርስቶስ ልበይን ዓይነይን ኢልዎን ጥበበኛ ሰሎሞን ኣብ ኣልዋ ኩሉ ትገብሮ ክሰሚዕ ኢልዎ ስለዚ
زمراي لب أملاك داويت بار نزنا جرزي تردين فليتنيو ناب كريستوس كتمت زخاله نبي እግዚአብሔር كسبون زخاله ስለዚህ እቲ ኣብ ዓለም ዝርከብ ዕረፍቲ ኣብ ቤቱ እዩ ዝርከብ ማለት እቲ ኣብ ካሊእ ክረኽቦ ዘይንኽእል ሰላም ኣብ ቤቱ ንረኽቦ ሎሚ ግና ገለ ነገር ኣጥፊና ገለ ነገር ኣውዲልና ኣለና እንታይ ኣጥፊና ሓደ ፍቕሪ ኣጥፊና ካልኣይ ቁፅሪ ሓደ ሓቂ ኣጥፊና ሓቂ እንተዘይሃልዩ ፍቕሪ ክህሉ ኣይክእልን እዩ ፍቕሪ ኣጥፊና ፍቕሪ እንተዘይሃልዩ ሰላም ክህሉ ኣይክእልን እዩ ሰላም እንተዘይሃልዩ ሓድነት ክህሉ ኣይክእልን እዩ ሓድነት እንተዘይሃልዩ ድማ ናይ ሕያውነት ልቢ ክህሉ ኣይክእልን እዩ ናይ ሕያውነት ልቢ እንተዘይሃልዩ ድማ ናይ ምትማን ልቢ ክህሉ ኣይክእልን ስለዚ እምበኣር ዘጥፋእናዮ ነገር ኣሎ ሓደ ዘጥፋእናዮ እንታይ እዩ ሓቂ ኣጥፊና ኣለና ካልኣይ ፍቕሪ ኣጥፊና ኣለና ሳልሳይ ሰላም ኣጥፊና ኣለና ራብዓይ ሓድነት ኣጥፊና ኣለና ሓምሻይ ናይ ሕያውነት ልቢ ኣጥፊና ኣለና ናይ ምትእማን ልቢ ድማ ጠፊኡ ኣሎ ወደይ ልብኻ ሃበኒ ኢሉ ስለዚ ልብና ኣጥፊና ኣለና ስለዚ እዩ ነፍስና ዘይተዓረፍ ዘላ ስለዚ እዩ ልብና ባዶ ኮይኑ ዘሎ ስለዚ እዩ ሰብ ብዙሕ ነገር እናሃለዎ ሰላም ዘይብሉ ሰብ ንኣምላኽ ምስ ረሓቐ ወይ ድማ ካብ ኣምላኽ ምስ ረሓቐ ካብ ሰላም ይርሕቕ ካብ ፍቕሪ ይርሕቕ ካብ ፍርሓት ይርሕቕ ካብ ትሕትና ይርሕቕ ካብ ብርሃን ይርሕቕ ርኢኹም ናይ እግዚኣብሔር ቤተሰብ ስለዚ እዩ እምበኣር ሰላም ቤተ ክርስቲያን ይናፍቀና ኣሎ ሰላም ቤተ ክርስቲያን ንናፍቅ ኣለና ዝበልናዮ እወ እቲ ናይ መዝሙር ድምፂ ንናፍቅ ኣለና እቲ ናይ ጸሎት ዕጣን ንናፍቅ እቲ ናይ ሕውነት ፍቕሪ ንናፍቅ እቲ ናይ መንፈስ ቅዱስ ዕረፍቲ ንናፍቅ እቲ ናይ ሰላምን ፍቕርን ሓድነትን ብፍቃድና ፋሕ ኣቢልናዮ ዘለና ኣነ ናይ ኣጵሎስ ኣነ ናይ ክርስቶስ ኣነ ናይ ኬፋ እናበልና ካብ ክርስቶስ ኢየሱስ ረሒቕናዮ ዘለና ህይወት ንናፍቅ ኣለና ተመልከቱ ናይ እግዚአብሔር ቤተሰብ የለናን እኮ ህላውነትና ኣብ ጽቡቕ ምሩጽ ትግርኛ እዩ ህላውነትና ኣብ ኣላባብሳና እዩ ናይ ብሓቂ ብመንፈሳውነት ብእምነት እንተንሓስብ ነርና ኣብዚ ዘለናዮ ደረጃ ኣይመሃለና ነርና ቃላትና ሓሊና ኣመዓራር ናይ እግዚአብሔር ቤተሰብ ብፍላይ መንእሰያት ኣሕዋቴና ሓተይን ናይ ካሊእ እንዳፍለጠ ይፅቕ ስለ ዘሎ ንሕና ድማ ተመራሕቲ ስለ ዝኾንና ሎሚ ክንመርሕ እምበር መጽሓፍ ቅዱስ ባዕልና ኣልዕልና ክንፈልጦ እምበር ኣብ ሓንቲ መጽሓፍ ዘንበብክዋሲ ኣዝያ ደስ ትብለኒ ንኸሓሰ ምፍላጥን ብዛዕባ ኸሓሰ ምፍላጥን በበይኒ ንኸሓሰ ምፍላጥ ካሊእ ሰብ ብዝነገረካ ኢኻ ንኸሓሰ ትፈልጡ ብዛዕባ ሓሰ ምፍላጥ ማለት ንኸሓሰ ምፍላጥ ግን ምስ ከሓሰ ፊት ንፊት ኮፍ ኢልካ ክትዕልል ክትዋግዕ ክትዕልል ኣለካ ዘራረብ ኣለካ እዚ ማለት ንክርስቶስ ኢየሱስ ብናይ ቤተ ክርስቲያን ኣቦታት ብናይ ቤተ ክርስቲያን መምሃራን ጌርና ኢና ንፈልጦ እምበር መጽሓፍ ቅዱስ ኣልዒልና ክርስቶስ ጨካን ድዩ ሕያዋይ ድዩ ርህሩህ ድዩ ሓቋፊ ድዩ መሓሪ ድዩ ኮናኒ ኣይንፈልጦን ኢና ሽግርና እዚ እዩ ስለዚ ንእስ ወለደይ ንቕሕ መጽሓፍካ ገንፂልካ መጽሓፍካ አንብብ ሎጥ ርእስኻ ድሕኒ ሎሚ ነፍስኻ እትፈልጥሉ ርእስኻ ተድሕነሉ ሎሚ ሃይ ትምህርቲ ቦታትን መምሃራንን ምስማዕ ቁናዕ ኣይኮነን ኣይኮንኩን ዝብል ዘለኹ ኢለካ
نخحاسة مفلاتن بزعبا خحاسة مفلاتن بيني كريستوس انت زيت نساخون كطفئكم ايبلني نتي ناباي زمص كوتن وصاي اكدر بين سلازي كريستوس فري اتون كلكم تصحرون صرز خبدكم ناباينو انا اذا حسبلكم زلكو حساب دحان تسفان بر حساب كفو يبلني እግዚአብሔር እዚ ክርስቶስ መሐሪ ሩህሪ ግን ድማ ቅኑዕ ፈራዲ እዚ ካይ ንረሰ ስለዚ ፍቁራት ወገናተይ ናይ እግዚአብሔር ቤተስ እሞ እንታይ ንግበር ይትዋና ነበሩ እንታይ ንግበር እቲ ሓደ ክንገብሮ ዘለና በመሰረቱ ናብ አምላኽ ንመለስ መን ካብ ዝዓበና كساب زنقاسنا كاب زنقاسنا كساب زعابنا ناو أملاخنا ملس حكنا مزرعة بابزي بزح بان تخيل نيرك وش تخياتنا بقلل زبالو أنكم كردنا وي بقلل زبالا قلالس أو كردنا سلزلوا حفشة ناو أملاخنا ملس نحن حلفش كالي ناو حق نملس ناو أملاخنا ملس لنا ناو حق نملس ناو فقر نملس ናብ ሓድነት ንመለስ ናብ ቤት አምላኽ ንመለስ ምክንያቱ እታ ነፍሲ ትዕርፈሉ ሰላም ኣብ ክርስቶስ ጥራይ ዝርከብ ኣብ ካልእ ምንም ኣይርከብ ትፈልጡ ዶ ሰብ ብዙሕ ነገር ሃልይዎ ክዕርፍ ከም ዘይክእል ሰላም ክረክብ ከም ዘይክእል ስለዚ ሰላም ቤተክርስቲያን ፍቅሪ ቤተክርስቲያን ሓድነት ቤተክርስቲያን ትንሳኤ ቤተክርስቲያን ይናፍቃሉ ننافق علنا سلازي أتم حواتنا أتم فقراتي أنا نسوم لهم أنت كن قبريك بأننا لبنا نحكي يتأمت على دو لبنا سلومي نحكي يتأمت على دي نفسنا نسلام تنافق الله دو نفسنا لو من تنافق الله عالم بچاوچاوتان بمدنگارن تملي الله جنا لبسب جن عرفتي اي رخبه بناء عالم هوي هويتا بناء عالم هوي هويتا ወድ ሰብ ሰላም ክረክብ አይካለ ስለምንታይ ምክንያቱ ይተዋና ነገር ስለምንታይ ምክንያቱ እታ ሐቀኛ ዕረፍቲ ኣብ ክርስቶስ ጥራዩ ዝርከብ ኣበይ ዝርከብ እታ ሐቀኛ ዕረፍቲ ኢልናዮ ኣብ ክርስቶስ ጥራዩ ዝርከብ ንሕና ድማ ናብቲ ቀዳማይ ፍቅርና ንመለስ ناب تقدمت فقرنا نملس ناب بيت أملاخ نملس ناب حق ان تحتنان فقر النسحان الصلوت نملس ناب حاوي حفتي زبل منفس نملس ناب نسحان نملس ناب فقر حادنة نملس سلام انتاينا قن ناب زي نملس نبرزل لنا مغنياتو بيت كريستيان بوتا تراي كونتن ناي هوت من شيا ناي السلام من قديا ناي مدحانيت بيتيا فيهم دون إجابة بيت سلازي سلام بيت كريستيان ينافقنا ننافقنا لنا مخنياتو أبا هلا وأملاخ اللو أبا فقر اللو أبا محرت اللو أبا هوت اللو أبا تنسعين موتن هوتن اللو وقيتا نبيت كازنا فقل بهابنا نبلالنا سلام كا أوشتنا أنبر نبلالنا زمهارنا زلب منا أملاخنا أجزيابير سموز خبر نستمسكنن يخون نزيد مهارن معادن كينو انزد أرخيبكمو نبز حسبات كما كبصح شير بمقبار لايك بمقبار سبسكرايب بمقبار قنوع سنان حسابكم بها أبدما حسابكم كتبوا تخليكم زمارنا زلبمنا أملاخنا أجزاء بهر سمو زخبر استمسكنني هون أمين نتسبات